እዚ አገልግሎት ድምፂ ሰላምና እዩ። አገልግሎት ሬድዮ ሰላምና ኩሉ ግዜ ምሽት ካብ 8 ፍርዓን ክሳብ ሰዓት 9 31 ሓፂር ማዕበል ይፍኖ። ሎሚ እውን ጥዑም ዜና ዝብል መደቢና ሒዝና ቀሪብና ዘሎና ብዝተፈላለየ ክፍል ዓለማት ኮይንኩም ብዝተፈላለየ ማዕከናት ንሬድዮ ሰላምና ክትከታተሉ ባህንቀውታት ፀባበይና ዘለኹም ኩልኹም ዓበይትኹምን ንኣሽትኹምን ሰማዕትና እዚ ሰላምታና በዛንኩም ይብፃሕ እናበልና እቲ ኩሉ መዓልቲ ብሰዓዚ ነቕርበልኩም መፅናዕቲ መፅሓፍ ቅዱስ ብሓባራዊ ዘተ ኢና ተቐሪብና ዘለና። ንሎሚ እውን መሰረቱ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ 10 ክሳብ 17 ዝገበረ ኮይኑ እሙን ኣገልጋሊ ከማዕብሎ ዘለዎ ባህርያት ዝብል ኣርእስቲ ሂብናየ ኣሎና። አምላኽ ከም ዝረድኣና ከነብሮ ኢና። መጀመርታ ግን ኣሕዋትና ዮሐንስን ሮዚናን ኣይመርፅን ካልእ እናበሉ ክዝምሩልና እዮም። እዛ እየይ ክትከውን ኣብ ሂወተይ ሸመካ ንመሎ ዘመነይ ኣነ ናትካ የናትካ መላኽ እየይ ክትከውን ኣብ ሂወተይ ሸመካ ንመሎ ዘመነይ ኣነ ናትካ የናትካ ኣይመርፅን kale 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 ai vehegene misika kha kale ai marutene kale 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 ai vehegene misika kha kale kam tzefer kanni nahwata kefkrome kam tzefer kanni ana unketrome kam zamahar نحواتي كيف كرومي كم تزرع خاني أنا ونك ترومي كبتي مسكالكا فقرية مهيري كبتي مسكال كبتي مسكالكا يقرية مهيري كبتي مسكال كبتي مسكالكا محرتي مهيري كبتي مسكال كبتي مسكالكا عرقية مهيري كبتي مسكال يفتوى كاي كم لغكاي فقر خندا ذكركو كم لغكا كم لغكاي محرت كندا حسبكو كم لغكا فقريا فقر خان عزي تصنعيو بالناي مسكل كيدان زت تححزيو ناتي النات كان فغري عزي تصنعيو أبكيرانيو مسكل بموز تحزميو أي مرنسنة كالي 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 أي بهيقنة بزي كخا كالي أي مرنسنة كالي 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 ay behegene bizayka khalal nfatwakum sama'atna salam kristos yibzahalkum nabalna nabzi na hamus medeb bahagwas na'dimakum ahwatey misallo lomi ab kalayt metios ma'raf 3 kab 10 kab 10 shu'ate amun agalgali kam'ablo zello bahariyat zibla aristi hizna'ina knizate eske ane kam bodoni ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ 10 ክሳብ 17 ብሽም የሱስ ንስኻ ግና ንትምህርተይ ንንብረተይ ንፍቓደይ ንእምነተይ ንዓቕለይ ንፍቕረይ ንትዕግስተይ ኣጸቢእካ ሰዓብካ ኣብ ኣንጾኪያን ኢቆኖሚን ልስጥናን ዝበጽሓን ንስደተይ መከራይ ከምዚ ዝበለ ስደት ጸርኩ ወይታ ግና ካብ ኩሉ ኣድሓነኒ ግና ኸእቶም ብክርስቶስ የሱስ ብፍርሃት እግዚኣብሔር ክነብሩ ዝደልዩ ኩሎም ክስጎጉ እዮም እቶም እኩያት ሰባትን
ኣበርትን ግና እናኣስሓቱን እናስሓቱን ናብ ዝገረደ ክበፅሑ እዮም እሞ ንስኻ ግና ካብ ንመን ከም እተምሃርካ ፈሊጥካ ነተን ካብ ቁልዕነትካ ጀሚርካ ብእምነት ብክርስቶስ የሱስ ንምድሓን ከለብማኻ ዝኽእላ ቅዱሳት ጽሑፋት ፈሊጥካ በቲ እተምሃርካዮን እተረዳእካዮን ጽናዕ እቲ ናይ ኣምላኽ ሰብ ሰናይ ግብሪ ዘበለ ፈጺሙ ተዳልዩ ፍጹም ምእንቲ ክኸውንሲ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ጽሑፍ ንትምህርትን ንተግሳጽን ንምቕናዕን ንጽድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ ኢልዎ እግዚኣብሔር ቃሉ ይባርኽ። እምበኣር ሓውና ኣገልጋሊ ሻም ክጽልየልና ክሓቶ የሻመይ ኣራይ ንጸሊ። እግዚኣብሔር ኣምላኽና ብስም የሱስ ነመስግነካ ኣለና ስለ ዝሃብካና ዕድል ስለ ዝሃብካና ግዜ ስለ ብሂወትና ዝገለጽካዮ ጸጋ ንምስግን ኣለና። ሕጂ ድማ እግዚኣብሔር ደገ ቓልካ ክትከፍተልና ንምነካልና ምኽፋት ቃልካ የብርህ እዩ ንገርታትካ ምስትውዓል ይህብ እዩ ሞ ንቓልካ ክትከፍተልና ብግርህና ንወስዶ ብሂወትና ከዓ ክጠቕመና ምሳና ብእምነት ክሓብር ምስሰማዕትናን ከምኡ ክኸውን እጽልይ ኣለኹ። ስለ ትገብሮ ኩሉ ጽቡቕ ተመስገን ብስም የሱስ ኣሜን ኣሜን። ጐይታ ይባረኽካ ሻምሓወይ ፓስተረይ እዚ ዘንብብኮ ብናትካ ቓላት ትሕፅር ክተብለልና ሓራይ እዚ ዘንበብናዮ ክፍሊ ጽሑፍ እንድሕር ደኣ ክሕፅሮ ኮይኑ ንብረት እሙን ኣገልጋሊ ለምሕፅርኮ እዚ ከዓ እንታይ እዩ እቲ እሙን ኣገልጋሊ በቲ ጥዑይ ምህሮ ይተሓዝ እዩ ከም ውፅኢት ጥዑይ ምህሩኡ ከዓ ናብርኡ ኩሉ ምእታዊ ምውፁኡ ኣካይድኡ ኩሉ ብዛዕና ዝተመልአ እዩ ዝኸውን እዚ ኢኻ ዘርእየና ትኽፍሊ ጽሑፍ ተባርኽ ፓስተር ሓወይ ኣሜን ኣሜን ንኹላትና መንፈሳዊ ጥዕና ይሃበና ክብል ጥራሐ ዝኽእል ናብታ ዕላማ ክኸይድ ሃርያ ጳውሎስ ነዚአን ክጽሕፈን ከሎሲ እንታይ እዩ ንጢሞቴዎስ ኮነ ንኩሎም ሰማዕቱ ክብሎም ደልዩ ምበልና ሻመይ ብኣኻዶ ክጅምር ሕራይ ሃርያ ጳውሎስ ካልኣይ ጢሞቴዎስ ናይ መወዳእታ ደብዳቤኡ እያ ንጢሞቴዎስ ከም ናይ ግሊ ናይ ቀረባ ዓርኩ ወዱ ናይ መወዳእታ ለበዋ ተዓብየ ናይ እግዚኣብሄር ሰብ ቅድሚ ናብ ጎይታ ምኻዱ ዝፀሓፎ ደብዳቤ እዩ ምዕራፍ 4 ንሪኦ ከለና እቲ ጉያይ ወዲአ ዝበለሉ ክፍሊ እዚ መፅሓፍ እዚ እዩ ማለት እዩ። ሕጂ ነዚ ኣዝዩ ዘፍቅሮ ዝኮስኮሶ ዝኣለዮ ነቲ ናይ ጳውሎስ ኣገልግሎት ተካ እዩ ገይሩ ዝቐረፆ መንእሰይ ኣገልጋሊ ጢሞቴዎስ ናይ መወዳእታ ከምቲ ኣቦ ንውሉዱ ዝላቦ ኣለበዋ ክላቦ ከሎ ኢና ንርኢ ዘለና ማለት እዩ። ስለዚ ሓደራ ኣፅንዕ ዓይነት ለበዋ እዩ ዝላቦ ዘሎ ነቲ ዝላቦ ለበዋ ግን ብምሳሌነት ገይሩ ኣቕሚጦ ጳውሎስ ኣብዛ ንዛረበላ ዘለና ማለት እዩ። ንስኻ ጢሞቴዎስ ንናተይ ኣነባብራ ንናተይ ቅዲ ህይወት እንታይ ጌርካ ኢኻ ተኽትልካ ኢኻ ፅቡቅ ጌርካ ስዒብካ ኢኻ ስለዚ ኣብኡ ፅናዕ ከም ኢልካ ቐፅል ኣብ ቃል ኣምላኽ ተደገፍ ኢሉዩ ተላቢዎ ከም ጌርካ ኢኻ ጉዕዞኻ ትውድእ ዝብል ዕላማ ሒዙ እዩ ንፅሑፍ ዝፅሒፎ። ኣብቲ ልዕሊኡ ብፍላይ ኣብቲ መወዳእታ ዘመን ኣዝዩ ክፉእ ወለዶ ከም ዝመፅእ ክፉዕ ዓይነት ዋላ ብኣገልግሎት ተመፂና እውን ነቲ ኣገልግሎት ኣምላኽ መጋብሮ ረብሓ ዝገብርዎ ዘበላሽዎ ሰባት ከም ዝህልዎ ገለ ኣተንቢህሉ ማለት እዩ። ንሱ ግን ክኾነ ዝግብኦ እቲ እሩም ናይ እግዚኣብሄር ኣገልጋሊ ግና ኣነባብሩ ከመይ ዝኣመሰለ እሩምን ጥዑይን ክኸውን ከም ዝግብኦ ክዛርብ ዝተፃሓፈ መፅሓፊ ወይ ክፍሊ ፅሑፍ እዩ ትዕላሙ ይብላኒ ተባርኽ ሻምሓወይ ፅቡቅ ጌርካ ብሪሕካዮ ብሓቂ መጀመርያ ለበዋ ኢልዎ ነቲ እሙን በዓል ሕድሪ ስኒ ከመይ ገይሩ እቲ ለበዋ ከም ዝሃቦ እዩ ኣብርህዎ ሓደራ ከፀንዕ ድማኒ ዝተፈላለየ መገድታት ሓንፂፁ ከም ዘብርሃሉ ጌርና ማለት እዩ። ጎይታ ይርዳኣና ለበዋ ከነፀንዐ ፓስተረይ ኣብዚ እንታይ ትውስኸሉ ከምቲ ሓወሻም ክብሎ ዝፀንሐ ብዙሕ ፍልይ ዝበለ ሓሳብ ይለይን ኣብኡ ዝብሎ ዘሎ ንስኻ ግና ኢሉ እዩ ጀሚሩ ካ ግና ክብሎ ከሎ ኣቐዲሙ ዝሪኦ ቅቡል ዘይኮነ ኣካይዳ ወይ ሰይጣናዊ ዝኾነ ኣካይዳ ነይሩ ማለት እዩ። ምክንያቱ ኣብተን ዳሕረቲ መዓልታት ክፉእ ዘመን ከም ዝመፅእ ኢሉ ሰባት ፈተውቲ ርእሶም ከም ዝኾኑ ፈተውቲ ገንዘብ ተጃሃር እንዳበለ እቲ ግዜ ስሕማቅ ግዜ ከም ዝኸውን ገሊኣቶም ከዓ ካብቲ ምህሮ ጥዑይ ምህሮ ስሒቶም ከም ዝኸዱ ነዚ ከብርህ ፀኒሑ ኣብኡ ብርሃን ከንብር ፀኒሕ እዩ ናብ ማዕዳ ዝኸይድ ዘሎ ንስኻ ገን ይብሎ ኣሎ ድሮ ካይዳኻ ጥቡቕ እዩ ዘሎ እዚ ኮይኑ ግን ኣብ መንጎኻ እውን ንኣምላኽ ዘይፈርሁ ሰባት እናሰሓቱ ናብ ዝገደል ጥፋእ ዝበፅሑ እውን ክህልው እዮም። ንስኻ ግን ኣብቲ ዝተምሃርከዮ ምህሮ ፅናዕ፣ ኣብቲ ጥዑይ ቃል ፅናዕ። ጥዑይ ቃል እንታይ ይኸውን እዩ? ንፅድቂ ንምእዳብ ንተግሳጽ ፅድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅሚ እዩ፣ ንትምህርቲ ይጠቅሚ እዩ እንዳበለ ኣብቲ ቓል ኣተክሮ ብምግባር እቲ ቓል ብዝጠልቦ መለክዕን መምዘንን ተመላለሲ ኢሉ እዩ ንጢሞቴዎስ ዝዛረቦ ዘሎ ቐጥታ እዩ። ጢሞቴዎስ ብእምነት ወዱ ዝኾነ ልዕበዮ መንእሰይ ድዛረቦ ዘሎ። ስለዚ ንዓና እውን መልእኽቲ ንሱ እዩ ማለት እዩ። በቲ ጥዑይ ምህሮ ክንመሃር፣ በቲ ጥዑይ ምህሮ እንድሕዳ ተማሂርና ከዓ ጥዑይ ናብራ ክንነብር ንኽእል ኢና ማለት እዩ። ጎይታ ይባርኽካ ፓስተር ሓወይ። ብሓቂ መለክዒ ናይ ጥዑይ ሰብ እቲ ጥዑይ ምህሮ እዩ። ምክንያቱስ ብኸምኡ ጥራሕ እዩ ሰብ ክትልክዖ ትኽእል። ጎይታ ይርዳኣና። ኣነ ድማ ኣብቲ ኣሕዋተይ ዝበልዎ ንእሽተይ ክውስኽ ተደኣ ኮይነ እቲ ጳውሎስ ዝኾነን ዝፈርዮ ዝነበረን ዓበይቲ 7 ነጥብታት እዩ ገሊጹሉ። ናይ ህይወት ኣብነታት ፍሬታትን ጢሞቴዎስ ኣብ ህይወቱ ከንፀባርቕ ስለ ዝረኣዮ
መጀመሪያ ክንዕዶ ኢደልዩ ጳውሎስ ብል ኣብቲ ዕላማ ኣጆኻ ዝወደይ ጽቡቕ መገዲ ሒዝካለኻ ስለዝቡኡ ቐጽል ኢሉ ክንዕዶ ወይ ከዓ ከተባብዖ ደልዩ። ኣብቲ ኻልኣይ ጳውሎስ ብእምነቱ ዝበጽሖ መግደራ እናዘከረ ድማኒ ንኣምላኽ ምግልጋል ክሳዕ ናይ ህይወት ዋጋ ከም ዘኽፍል እውን የነጸረሉ። ስለዚ ስኒ ጽቡቕ ጥራይ ኣይኮነን ክበጽሓካ፣ ሰናይ ጥራሕ ኣይኮነን ክመጸካ፣ ግን መከራ እውን ኣሎ ዋጋ ኸኽፍለካ ዝኽእል እሞ እንታይ ይብለሎ ፈሊጥካ ነዚ እውን ሰዓብ ኢሉ ከነጽረሉ ደልዩ። እታ ሳልሰይቲ ድማ እቲ ካብ ቁልዕነቱ ኣትሒዙ ዝሰዓቦ ንምድሓን ከዓ ዝጠቐሞ ቃል ኣጽኒዑ ክምገቦ ለይትን መዓልትን ከም ምግቢ ክበልዖ ከም ዝግብኦ ድማኒ ክእዝዞ ደልዩ። ምክንያቱ ተደኣኒ ነቲ ቓል በሊዕዎ እቲ ቓል ድማ ህይወት ክኾኑ ከሰጋግሮ ምርሒት ክህቦ ከም ዝኽእል ከረድኦ ደልዩ ከዓ ይብል። ኣነ እግዚኣብሄር ይመስገን። እምበኣር ናብታ ካብዚ እንታይ ንምሃር ትብል ክንከይድ ኢና። ብፓስተር ዶ ክጅምር? ኣራይ ካብዚ እንታይ ንምሃር ድብል እዚ ኣገልጋሊ ወይታ ጳውሎስ ማለት እዩ ቅርብ ኢሉ ምስቶም መገላግልቱን ደገልግሎምን ቅርብ ዝበለ ህይወት ዝነበሮ ኣገልጋሊ እዩ። ከምዚ ሎሚ ንሪኦ ከምዚ ሃዋፍ ዝደሊ ኣብ መንጎኦም መንጎ ኣገልገልትን ተገልገልትን ብዙሕ ርሕቀት ትርኢ ማለት እዩ ክቐረቡ ኣይደልዩን። ምክንያቱ ከም ጎይቶት ኩሉ ከኣልቲ ኮይኖም ጎይቶት ኮይኖም ክረኣዩ ስለ ዝደልዩ እቲ ቅዲ ህይወቶም ናብርኦም እቲ ናይ እምነት ምፍታኖም ገለ ክረአ ኣይደልዩን እዮም ብዙሕ ግዜ እቲ ኣብ ዘመና ክንሪኦ ከለና። ጳውሎስ ግን ከምኡ ኣይነበረን ማለት። ስለዚ ቀዳመይቲ ዝብሎ ዘሎታ እዩ ንስኻ ግና ነቲ ናብራይ ስርኢኻዩ ኢኻ ይብሎ ዘሎ ተቐዳሚ ትኽፋል ናብራ ቅርብ ኢሉ ንጳውሎስ መን ምዃኑ ርእዎ እምነቱ ርእዎ ዓቕሉ ትዕግስቱ ርእዎ ብዙሕ መከራ ክመፁ ከሎ ነቲ መከራ ዝህቦ ግብረ መልሲ እንዳርኣየ ማለት እዩ ዓብዩ ጢሞቴዎስ። እዚ ጥራይ ኣይኮነን ካልኣይ ከዓ ዝተማሃሮካ እንታይ እዩ ካ ግና ካብ ንመን ከም እተማሃርካ እንደገና ከዓ ኮፍ ኣቢሉካ እንታይ ገይር ወይ ምሂር ወይ ማለት እዩ እቲ ጥዑይ ዝኾነ እቲ ጠቅም ዘበለ ኩሉ ነገር ክኹም ከም ዝብል ጳውሎስ ካብ ብምሃር ዓዲ ውዕል እኒሁ ካብ ደንኩም ንፀሀ ክሳብ ዝብል ነገሩ ኩሉ ናይ ምፍሳስ ባህር ዝነበረ ሰብ ነዚ መንእሰይ እዚ ከዓ ብኸም መንገዲ ከም ዝኮስኮሶ ኢና ንርኢ ማለት እዩ። ካብ ሕልፍ ኢሉ ሽዑ ናይ ኣምላኽ ሰብ ንሰናይ ግብሪ ተዳልዩ ፍፁም እንቲ ክኸውን መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ዘበለ ፅሑፍ ንትምህርቲ ንተግዛፅ ንምቕናዕ ንፅድቂ ዝኸውን ምእዳብ ይጠቅም እዩ እናበለ ከዓ እቲ ቃል እግዚኣብሔር ከዓ ጠቅም ከም ዝኾነ ይሃንፅ ከም ዝኾነ ንመንፈሳዊ ዕብት ንመንፈሳዊ ብስለት ኣዝዩ ጠቓሚ ከም ዝኾነ ኣብዘን ሰለስተ እዩ ዘማሕፅኖ ዘሎ ኣብዘን ሰለስተ ነገር እዩ ከተኩር ዝነግሮ ዘሎ ማለት እዩ። እጂ ሓደሓደ ግዜ ከምዚ ርእስኻ ምትዕባይ ይረአዩ ማለት እዩ። ብቕድሜና ዝነብሩ ናይ እምነት ኣቦታት ኣብ ሂወትና ብዙሕ ኣሸራ ዝገደፉ ብዙሕ ናይ እምነት ምልማዳት ዘርኣዩና ዓቕሊ ዘርኣዩና ኣብ ቅድሚ ኣምላኽ ንፅህና ዘርኣዩና ብቕንዕና ዝተመላለሱ ሰባት ኣብ ሂወትና ምንም ከምዘየበሉ ምንም ኣስተዋፅኦ ከምዘይነበሮም ዓይነት ክንሓስብ ፅቡቕ ኣይኮነን ማለት እዩ። ስለዚ እሱ ሕሰብ መጀመርያ እዩ ዝብሎ ዘሎ ኣብ ሂወተይ ዝረእኻዮ ነገር እንደገና ከዓ ምሂረካ ኣብኡ ከይተደረትካ ግን ነቲ ፅሑፋት ከዓ ለይትን መዓልትን መራምሩ ከም ናይ ኣምላኽ ሰብ ገይሩ ደው ከብላ ናይ ኣምላኽ ነገር ጥራይ እትሓስብ ናይ ኣምላኽ ነገር ጥራይ እትደላ ዓይነት ሰብ ገይሩ ከቑመካ ይኽእል እዩ። ንትምህርቲ ይጠቅም ይብለሉ ንተግሳጽ ንምቕናዕ ንፅድቂ ዝኸውን ምእዳብ ርእስኻ ገቲእኻ ርእስኻ ኣብ ትሕቲ ቅፅዓት ናይ ጎይታ የእቲኻ ሲ ናይ ፅድቂ ነገር ክትፈሪ ንኣምላኽ ባህ ዘብል ፍረ ክትፈሪ ዘኽእለካ ቃል እዩ ኣምልኾ ዘለዎ ምህሮ እዩ እሞ ኣብኡ ኸዓ ፅናዕ እዩ ዝብሎ ዘሎ ማለት እዩ። ተባርኽ ፓስተረይ፣ ፅቡቅ ጌርካ ኣብሪህካዮ። ክልተ ዓበይቲ ነጥብታት እየ ክዛረብ። ጢሞቴዎስ ንጳውሎስ ብደቂቕ እዩ ዝፈልጦ ነይሩ። እተን ሸዓተ ነጥብታት ጠቂስዎን ዘሎ ንዕአን ኣፀቢቑ ኣኳማሲዑ ወይ ከዓ ሓይኹ እዩ ዝፈልጠ ነይሩ ኣብ ሂወት ናይ ጳውሎስ እሞ እሱ ድማ ክለማመደን ከዓ ይፅዕት ነይሩ ማለት እዩ። ስለዚ በዚ እንታይ ይብሎ ኣሎ? እቲ ዝሃብኩኻ ምኽሪ እቲ ዝሃብኩኻ ትምህርቲ ስለ ድሰዓብካዮ ኢሉ ከመጉሶ ከሎ ኢና ንርኢ። ስለዚ ከምዚ ዓይነት እቶም ብምኽሪ ዝሕግዙናኻ ወለዱ እውን ዝረኸቦ ብዙሕ ነገር ኣለካ ጳውሎስ ጥራሕ ኣይኮነን፣ ግን ጢሞቴዎስ ክፉት ልቢ ስለ ዝነበሮ ነዚ ክሰምዕ ኣብ ከምዚ ደረጃ ክበፅሕ ሓጊዝዎ እሞ እቶም ዝመኽሩና ዝምዕዱና እውን ብቐሊል ክንሪኦም ከምዘይብልና ኢሉ ፓስተር። እንደገና ድማ ጠቕሚ ቓል እግዚኣብሄር ቃልካ ስንእግረይ መብራህቲ ንመገደይካ ኣብርሃን እዩ ስለ ዝበሎ ኣበይ ገጽካ ትኸይድ ናበይ ገጽካ ትኸይድ ስለምንታይ ትኸይድ ከርእካ ዝኽእል እቲ ሓቀኛ ቃል ኣምላኽ እዩ። ስለዚ ኣብቲ ቓል ዘሎ ጠቕሚ ድማ ኣብሪህሉ ኢሉ ፓስተር። ተባርኽ ሻምሓ ወይ ኣብ ዝንታይ ብትውስኸሉ ሕራይ ኣነ እውን ናብ ርእሲ ዝኽበሃል ጸንሐ ገለ ነገር ክውስኽ ክፍትን እየ። እሩም ኣነባብራ ኣገልጋሊ ኣምላኽ እንዲና ኢልና ዘለና እቲ ኣርእስትና። ስለዚ ኣገልጋሊ ምዃን ብፍላይ ኣብዚ ዘመን እዚ ብጣዕሚ ዝህረፈሉ ዘመን በፂሕና ማለት እዩ። ኣብቲ ናይ በዓል ጳውሎስ ዘመን ግን ኣገልጋሊ ምዃን ናይ ብሓቂ ጎይታ እንተፀዊዕካን ዘይፀውዓካ እንተኮይኑ ኣረጋጊፅካ መጢንካ ትሚንካ ዝእቶ ሂወት እዩ ነይሩ። ምክንያቱ ዋጋ ውን ክኽፍል ይኽእል እዩ ሂወትካ ውን ከኽፍለካ ዝኽእል ነገር ምኳኑ ኢና ንርኢ። በዓል ጳውሎስ ምኸም ዓይነት መንገዲ እዮም ሓሊፎም። ሕጂ ብለሎ እዚ ናይ እግዚኣብሄር ሰብ
أولوس أملاخ بخل نقر تواهيبو توفيو زغل غلسب كمزي حارة حفتك تولا سنحس هيواتو قلوز هيواتو قلوز عم كرمتهم قرصات حزوم زولو زعبيهم زولو من إساحة نايت سبح تكاعت كونيلو زعبيهم زولو برا عقل قلتخم بعالت إمتيوس إمتيوسات نبلو ما يحب حج مالاتي عب كدميهم كمالالس كلوسي هيواتو نتصوري نيروب أولوس مالاتي قلوع نيروب مناتو انتاين والله نسخاقنا نتمرتي ننبرتي نفقادي نأمنتي نعقلي نفقري نتعقستي أسبقك سعبك أسبقك سعبك لو ريو والله بأولوس سلازي يتعمامن اللي نتيماتيوس بزنة غراس زي بأولوس كا أريو ويخا أولوس فكار مخانو النبابرو كان قال أملاخ زمتن نابرا زنبر سب مخانو فقادو نأملاخ ستوهاب السب مخانو ما إمن السب مخانو عقال مخانو بزنة غراس عقوس بخانو أريو وي سلازي كمزخون كله تعزيبو يتيماتيوس نباولوس تعازي بوي ريو وي تبو غيرو كم زرعي نقرن نالو مالتي بمكرا خحلف كلو ريو وي أبان سوكيا لسترا زبس أحني يكوني مزبس أحني سدتين مكراي كم زبالة سدت صاركو قويتا دينا خاب كل أدحان النيلو باولوسي أبقزي مكرا زدم قوخو بي نيرو سيلو خمزي لومي أب أمدرخ ترح زدم عقلقالي يكونا نيرو بمكرا خحلفو تقول لعزوز سبي نيرو مزعب كورس كومي زبالنا مكرا يقول لعكا مهاني زي نقرر الناس سلسم كروسوس كان نسم كروسوس زصور السم باريا كروسوس خوني يزوال السم ناقدني مكرا خالف سلسمو تحالفو نقرات هالو بوز تخول لعكا توس ردمي اكاد توس كوخوب بزحي زي الناس المتخيد كلو ينادم اغاز خيد مالت هزي انسارنا إذا عينت يوات قن لوم يبزمنان رؤية زلنا سب باقوون كرمو لخمها للو زقبو هبزمن زا قلقال خوني لو زا حسب سب ويا قلقال إلو زا حسب كستو بلو زقبو أنا يتحساس وانا حدق زي ما تكمتوم يهورا يلوم دلو ورقريق زبو كواخب تدبالو زي دمكو كومو عينت يوات كوينو خيتار تفرح مالتي مكارا مسمسة سلمت زبالو مسمسة سلو قويتاس دوتو بلو تدم قدوش يواتكا أزي يبلو لو ما سلازي ريق خان يخا بسدات كحلف كله ريق خان يخا قويتا خد حنا نخل يخا ريق خان يلو الله سلازي أسر إذا حد قل دلهم تعوي حوي فسر أكل زبلو زنورة أبناتي أسر تمال على السيز بلو دلو سدات وانت قات أما كا تايقور قويتا خد حنا كايو سلازي أقل قالي خود الزقب أو منقدي زي عينة منقد مخانين هن رأز الله مالسي لازي أتم بكرسوس يسوس بفرات زي عبير كنو برزولالي كلاتهم كسو قوقي يميلوا سدار يميلوا لازي كم زعنت عش عون كجات ما كاي خلني تيموتيوس ودي أجهها أجهها سأني عشان تاني قبر عبز ما جدزي تمل علىس نسحب خمس عينت ما قدرت كي تكلها قالوت ناس حاتو ناس حاتو نتقبرو زملاء للسوات ونكتري تغيري هايلو نسحب عن تاي ذكر كاب كل عنت كعاد حسك زعاب خلو كديو ذكر كجمر كل بزام عرف زي عند حرم لسي ناري نبت معرف حد تصلست أتها بعد دي خاز نبرت أمنت عباي خاز نبرت أمنت النبر إيو زارو وباولوس مالس لذي بأمنت خوز كيسوس عبيه سبيزي نك زي عبير مأمان نا أملاك كاب كل عنا تجمير بقالك زي عبير زلبه مسبي بقال أملاك يوتو زمارح السبي سلذي أقل قالي أتي مسرتو ترى اللو مخان خير ينالو مسرتو عبي يتسريت هيوت عبي يتسريت أبقال أملاك نايلومي هيوت قاليو مسرتو تعيزي مخانو تريخا أبها فاس تمسرتو يبقى تباهيل اللي تميعي تنقير عينت بهم عين زغيد زمن بس إحنا مالتي يقن أبقال أملاك زي تسرت هيوت كتسرنا عايك لني مخانياتو هيوت معلالي قاتمي وحجة قاتم نفاسي قاتمي نقالو سميعو زقبر سب بقال أملاك تسرت هيوت زلو سب قن معبلات كمس خلوا أبصر عسلة سرتة أبكو عسلة سرتة كم زي ودقي ويتاع تسفينا خاب نقول إذا خنفلت قب عنا يكون عنده بدرجة أقل ولا تبص إحنا مالتي سلازي لو قابل عندك هاجم يك بأمنات بكرسوس يسوس نمدحن كل بمهاز غلا أرسا صحفات فليتك بات تمار كان زتر دع خان صنع بات تمار كان سر دع خان صنع سلازي أقل قالي زم هاريو نات مهار زم سيو كل شعوان زم هاريو نقد سألون كم يكون كم زقبا هني كيرنا لو تني أمل خسب نشلنا قبل زبرة فسي متداري نزينا هاتي أورن بنا أبراز الله أقول قال أملاخ من زل الله ماتي فتصم كل شيء مدلا وزلوا هيوتو زدالو بقال أملاخ غيره زدالو عن هيوتو مسك قال أملاخ زسام عن هيوتو ندحر كوينو كسألنا تو حسي زخون ما ناتو قال أملاخ كابز حلف سامان بدرن كحلف يقل استبهر له صنع زخونه مسرتيه لذي فتصم من تكهون زي منفس أملاخ زنفوس زبلو صحف نمتاي تكمي بلنا أو نتمرت تكمي نتكساسي تكمي نمقنعي تكمي كمون نسدك زخون مقداب يتكمي لازم بسدكني من بار كاب جيجا خان من براس تجاقد خليها سب كون كان قال أملاك ملسكا فقدن ياخد كون يقبع كمالك أقل قالت لو زخان كاس أي نكافني أي رمني زبها المسحف كرسكم عين تمرتي يا بلون
ماني خانسها أقل قالي أقل قال سوزخن كاس سخا كاب سمايز ورد كاي يكون كان تقربي خاماتي قال أملاخ إرمه كاي قال أملاخ قصص أنا ما براخ زي أرنو من نحر كويلو بقال أملاخ مسارد سبات كمال سخا قصصها فقارنيا هتكون على لكا مالس لازا أملاخ مسجن نايك زي عبير سب زبهال أقل قالي زبهال أرمه أقل قالي زبهال إذا عاني نقرازي هوتو زكاتت بخمز عاني مقدز نبر إيو سلازي نزمن زلو فلاي عبدرجة أقلولت نزلو سب زي عبي بدوها مخانو أنا خسمرو لفوتو مالتي تبارخ شامي مسجزي ناتيك قطل قربتينات بحزالو خانوين انتايبل باولوسي نرؤسو دويلو إيو نتميتو اسدو عبيلو أموني سلازي أناون أرأي زخونهم كوم دما مسرت كلو خاقا كحزو زخولو سبات أبتحاك إنيا قالو سلازو خانسي إذن ما خطعد كم زقبقاني نرأسي كتحاس أسبار فيدي مانياتو كابك الوصعي بزوح قزي خنبر حواتنا خبلو تساني حميم كابك الوصعي تنبرو نابدلها متيزتو أكا أبنتو منا إمنا جاقانو تعينتو تنبرو نيروم فقن صبقن إنا قلاهكا ناتوم أبنت لا تخطيل ناسي ناتنا مسرس خمزادل دولينا نريه تعينتو تنبرو نيروم توم كدميز نبرو إلنا ناتوم أبنت لا تخطيل ناسي بحقي مسرتنا يدل دوليو كالون أمون كوينكا كتسعب كتقليل كاللخا زيد كستقلع اللوموني بخلو مدلاو بين كورنا كمز متسنا تسلا اسل زين فلت كندالو دم خمز قبانا كم هارير في دي اقل قالو انجيل مخان النفساتو كابزح تربحنا عبي سدتن واغا مخفالن دم غود نغن زخيديو سلازي خنصبيو زقبانا نغيريو نقالو مصرار اب امنتي سدت لاعلو كلهم زرو ومصادوم كمز يترف فريتنا بمحرث كنصلي يلهم كمز قبانا ون كم هارير في دي ويتاي باركم حصربلين مسغزيك خيد نافتناي مودا تاخن كيدنا انتاي نمحلالف تبل بباستر دو خجمر حراي زي حواريا نزي منسي اغلغالي كزارو بخلو طراي زعبا امنتو زعباتي يا كايدو تراي دي كونس غون فوز النغرات كا تزاري بولو ماتيو نسخان عدا حق فرات املاح مملاش جميركا نغزي ابيهر كتخبر بخريستوس يسدو كتبل كلها حاز مص مكرايلو لاتوم تاخون يميلوم تم بفرات املاح كان فاد املاح كنو برزدي زبالو خلاتوم كسغوغ يم لذي مسغوغ تلو سدتسي ملكت حرحر غزي تايبليو سب زي مصي زلو ابي ارترا مكراسي تا بيت خريستيان بزغبا دوس لذي بلت وي قلس لذي خامس لذي نبرا غلي بحال يوغين صحاب قدس كنغرانا خولو تي سدت بحري ناي كرسنا يو اندغن ها بقدسنا بفرات الجابير كتنبرك دل خلقها ها زيادة ها مكرا لكا صعبا لكا مالتي سلذي سدت اكال كرسنا يو إلي كزخا خروكم يفتمات بستفعل علي من قدنا حلف سبات ابتي زلنا يو نسدت كم اكال كرسنا مبر كم حادي زمانو زحلفه فاشون دحلفه مصنع زلو زي قبو بدع عينت قرنا خن وسدو صباي كونن مالتي سلازي زخب اللي دلي نتم نالبات بحجون اب دحان خن بوتا زلناون ملكو عدا يغير مبر سدت كمص بغدي ماتيو اوصا زلنا تنص عالم نصا بوتا تاع زلناون نالبات بسغاي مصكاني خونت مكرى مالتي جن اب امنت كاز فتات النجر اب زيت امن الله نجرات كتفرم زيت امن الله نجرات كتدقف كتحتت كالي خامات زيت امن الله نجر كتقبر كتحتت كالي خامات سلازي تمكرا بقدي سلاد مصن ازون كندال ولو كمتي حاريا زبالو غبو خيني سمعنا مالتي تبارخ باستري بحقي كندال ولنا يمصالو زخف نجر كمص خليو بحلف ما بهوت امنتي نزقن لبنا ندالو خبل دلي تبارخ شمحوي تيتوسخلو انو تماسال حسابي زلني موداتا كم حال فوز دلن تايو أقلقالي أملاخ موخان زيطولبو ملك عيطات هالو أملاخ سيلكا بربها بوزقلقال أملاخ يكونان كتر دليل سلزالكا تقلقل أملاخ يكونان حاريو حاسيو باستنتينو مريسو يونتناتو كبر عيو زشمكا مالاتي كوم سلزخوني اقزي أبهر تليكاريو عيداليكان كابنوكم رقاس أقداسيو مخنياتو هارب أولوس بنسب غلاتي هاتصحفو الله مزولو ساوعي تايلو بفقار اقزي أبهر أبو بغيتان يسوس كرسوس انبر كابسب وي بسباي كونان يلو سلزي بسب زوحة بكا أقلقلو تايكونن كاب سبون تشيوم أقلقلو تايكونن بكزي أبيهر زوحة بكا يسبكا أخاب لعلن تزي تواهبو كاب رؤسوا لحنتنا قبر أيك إلنيمو كاب كزي أبيهر نحر تواهبنا نكزي أبيهر زمتن نتعاب نقوز زمتن عينتان نابران دانابرنا نعو زمتن أقلقلو تكن أقلقل تنحسب إقبقنا إلا خزاها رفوتو تبارخ شامي مزاناتكا أنون حيزي اللخو قيتاي بارخ بحكي قيتا زي تسوعنا أبتي أقلو تدعلنا خوينا أزينا خنفرحي قبقنا
ሓደ ግዜ ዶክተር ዓለሙ ዝበሃሉ ኣገልጋሊ 96 ወይ 97 ኣብ ኤርትራ መፂኦም ነይሮምሲ ክምህሩና ከለዉ ብዛዕባ ኣገልገልትን ኣገልግሎትን ክምህሩና ከለዉ እንታይ ኢሎምሲ እንተደኣ ዘይተፀዋዕኩም ኮይንኩም ካብ ናይ ክሳራ ሂወት ትነብሩሲ ኪዱ በናና ሸቂጥኩም ብልዑ ኢሎምና ብጣዕሚ እያ ትገርመን እንተቓልቲ ኣ ክሪያ ከለኹ። ስለዚ ጳውሎስ ግን ንጢሞቴዎስ ርእይዎ እዩ ካብ ቁልዕነቱ ርእይዎ እንድዩ ቀልጢፉ ግን ስጉም ትወሲዱ ምክንያቱ እቲ ሕርየቱ ትፃውዒቱ ርእይዎ ነይሩ። ሕጂ ንሕና ድማ እቲ ሕርየትን ትፃውዒትን ንዘለዎም ሰባት ንደግፎም ነተባባዓዮም ንዕብዮም እቶም ዘይተፀዋዕና ኣብዘይ ቦታና ደለና ግን ነዛ ነገር እዚኣ ርእስና ክንምርምርን ርእስና ክንፍትሽን ክዛረብ ይደሊ ማለት እዩ። ካብ ቁልዕነቶም ኣብ ደቅናን ካልኦትን ኣብ እምነቶም ክትከሉ ከ ኣስተዋፅኦ ናይ ምግባር ከ ሓላፍነት ኣሎና። ምክንያቱ ንሕና እንተደኣ ንደቅና ወይ ከዓ ነቶም ንኣሽቱ ንብሎም ኣብቲ ሓቀኛ መሰረተ ሰሪትናዮም ኣምላኽ መስገን ናብቲ ቅኑዕ መገዲ ክኸዱ ከም ዝኽእሉ እዩ። እታ ካልአይቲ መወዳእታ ድማ ኣሰር ክርስቶስን ንሓቀኛ እምነትን ምስዓብ ክሳዕ ሞት ስደት መከራ ከም ፃልና ይኽእል እዩ። እታ ናይ ክልቲኦም ኣሕዋተይ ዝበልዋ እያ። ስለዚ ነዚኣ ፀቢዕና ክንተግሃላ ይግባኣና። ብሕልፊ ቶም ኣብ መከራ ዘለኹም ቶም ኣብ ስቃይ ዘለኹም ዓስብኹም ካብ ጎይታ ብዙሕ እዩ። ከምዚ ፓስተር ክብሎ ፀንሐ ብተፈላለየ መገዲ ንሕና እውን ንፍተና ኣሎና። ግን እቲ ናይ መወዳእታ ሰዓት ናይ መወዳእታ ደቂቕ ዝበፃሕና ይመስል እሞ ኣምላኽ የርዳኣና ቦታና ኮይንና ነቲ ዝመፀና ክንብድሆ ነቲ ዝመፀና ድማ ክንምክቶ እሞ ገፅ ኣምላኽ ንምርኣይ ክንክእል ብምባሊ ኣብዚ ክዛዝም ዝደሊ ጎይታ ይባርኽኩም። ምሳና ስለ ዝፀናሕኩም ኣምላኽ ተፈቐዶ ብሂወት ከዓ ተፀናሕና ዝመፅእ ዘሎ ሰውን ብካልእ ኣርእስቲ ክሳዕ ንራኸብ ነዚ ሎም መዓልቲ ተማሃርናዮን ካልኦት ሰባት ክተካፍሉ ሓደራ እናበልና ንፋንወኩም ተሓንቀኒ እዩ። ገለ ክሸተካ ገለ ክፍሕደካ ገሊ ኣምጥብኩ ገለ ኸባጭወልካ ዝገብሩ ወይ ፈልጡንዮም የቕረ እናበልካ ከቅለመን ክትማልድ ስለቶም ጸላትኻ ካብቲ መስቀልካ ፍቕሪ የተማሂረ ካብቲ መስቀል ካብቲ መስቀልካ የቕረ የተማሂረ ካብቲ መስቀል ካብቲ መስቀልካ ምሕረት የተማሂረ ካብቲ መስቀል ካብቲ መስቀልካ ዕርቂ የተማሂረ ካብቲ መስቀል ይፈትወካየ ክቡራት ሰማዕትና ኣገልግሎት ድምፂ ሰላም ናኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም። ብኢንተርነት ንእትከታተሉ ኣብ መርበብ ሓበሬታ www ሰላምና .org ትረኽቡና ከምኡ ውን ብፌስቡክን ብዩቱብን ኣብ ቮይስ ኦፍ ሰላምና @yahoo.com ትረኽቡና። ሕቶ ርእይቶ ወይ ከዓ ክተበርክትዎ እትደልዩ ሓበሬታ ምስ ዝህልወኩም ቮይስ ኦፍ ሰላምና @salamna.org ኢልኩም ስደዱልና። ጽባሕ እቲ ካብዝን ካብትን ዝብል መደብ ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ዛእየይ ክትከውን ኣብ ሕይወተይ ሸመካ ንመሎ ዘመነይ ኣነ ናትካ የናትካ መላኽየይ ክትከውን ኣብ ሕይወተይ ሸመካ ንመሎ ዘመነይ ኣነ ናትካ የናትካ ኣይመርፅን ካልካል ካል ኣይብህግን ብዘይካኻ ካል ኣይመርፅን ካልካል ካል ኣይብህግን ብዘይካኻ ካል ከምቲ ዘፍቅርካኒ ንኣሕዋተይ ክፍቅሮም ከምቲ ዝፅርካኒ ኣነ እውን ክፅሮም ከምዝማሓርካኒ ንኣሕዋተይ ክፍቅሮም ከምቲ ዘርአኻኒ ኣ
كبتمسكلكا فقرية مهيرة كبتمسكلكا يغرية مهيرة كبتمسكلكا محرتي مهيرة كبتمسكلكا عرقية مهيرة زيتن عيو بالناي مسكل كيدان زتتح حزيو نتين ناتكم فغري زيتن عيو ابكراني ومسكل بموز تحت ميو اي بنتنا كلي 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 اي بهجنا بزيكا خالي اي بنتنا كلي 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 اي بهجنا بزيكا خالي قداسي حبريتا وانا كنريو كلنا كاب كل جزئ نلعلي بسولت قص أملاخ كندلي لزقب عنايو اتيد لين موكر كبلكم يزبل لنا أملاخ يسببين نايزلو مرحنينا أبتنا زيرو ساعات كسكال نقول قطاك خيد تدبرو أبزس اللي لزنا برهموت توم رك مزامر تيبو قاهرة زيزوم دك إسوم مسرخ ومسي حنت ساعات دوك نوحي كالكمن أفتنا كي تعطوس نوحن تسألين يزبلهم لكا زي مسألين أبتنا قعدو زي مبالن أفتنا يزتوكا سبنا نوي بحق أن ينصبرون قد قطن لبي مسألين نايموت فردي أواج ناب بهوات نبارو زبل بسرات يستغير اللوم كنتاتنان كنتات كرني أفريقان كاب نفسو كفنا سورا يكونن مفتح خلو خاا اكزي أبهر بينيو دقيم كاب دك أسنان من بعزازنان نبرابر مو بزي أفلالي عاليتن قوان قوان صوتان عدمن بحد اللبي نابت كلك على أملاخ نمهلل شعو اتان مدحان حتى زي كنت إدو دبخ إلا هوتنان كنت أتنان كتك إيرويا داقيم إزي كي وسدنا وعال حدر كيبلنا كم بعال داني ألن هميان تاك عال ناس أم وسيخنا كابو ترفخ معال تاوي كلو أون زفا بيلنا أب كدميو أو وشات أنا بمئتاو بتحتنان بنزازين نحن تسعات ننكحن نتسألن صورت حيلس لزلوو بملوء لبنا نابو تماليسنا بحبرت قص ومسن للي برقص اتقنتلت إلو زولو مع التقنتيتو مالس سألتنا أبحث إرقزيه كنحاكو فينا مو هايي نمن بركخ ندالو قال خيش تكا قال خيف حدكا قالي قمطبكو قال خباج والكا ستورو ويفلتونيوم يبرق النبالكا كتلم من كتمارج سلتم تلاتفا كبتمسكلكا فقرية مهيرة كبتمسكلكا يغرية مهيرة كبتمسكلكا محرتي مهيرة كبتمسكلكا عرقية مهيرة كبتمسكلكا كم لغكاي فقر الخندازك
كم لخكاي محرت كان دا حسبكو كم لخكاي